اڄ بابا منڍ ۾ آ، بابا کي شادي جي نالي چوانس ٿو. پر ائين نه ٿئي ته موچڙن کان منهنجو منهن ئي ڀڃي ڇڏي. پر نه نه، اڄ چوانس ٿو. الله مالڪ آ، الله ڪري مڃي ويندو. بابا، او بابا، او منهنجا پيارا بابا. آهي. هڪڙي ڳالهه چوين. ڇا ٿيو آ؟ ٻڌاء. هڪڙي ڳالهه چوين. ها. ناراض ته ڪونه ٿيندين نه؟ نه نه، ناراض ڪونه ٿو ٿيان، ٻڌاء. منهنجي نه. ٿورو ڪري ڇا ٿو؟ ٻڌاء کڻي، ڇا ٿيو؟ منهنجي شادي ڪرائي. هي وري ڪهڙو اجيٽيشن کنيو اٿئي؟ شادي ڪرائي؟ ڇا ٿيو اٿئي؟ ڪنهن توکي اها صلاح ڏني آ؟ ڪري وئي. ائين نه ڪر نه بابا، منهنجو ان دوست به شادي ڪئي آ، هن چيو تنهنجو بابو اڃا توکي شادي ڪونه ڪرايو، جيترا مون جيترا دوست هيا سڀ شادي ڪري آ، تون اڃا منهنجي شادي ڪونه ٿو ڪرائين. ڪهڙا به ڌاڳا شادي ڪري ويا تنهنجا دوست، تون ڪري وئي شادي، هيتري مهانگائي لڳي پئي آ، اٽو ڏس ڪٿي وڃي پهتو آ، چانور، گيهه، هي هيتري مصيبت کي ڪير منهن ڏيندو، شادي ٿو ڪري مڙس، تون ڪري وئي، پادر نه هڻائين پٽ، شادي ٿو ڪري مڙس. بابا ٻڌاء نه مهانگائي جي ڪري منهنجي شادي تون ڪونه ڪرائيندين؟ نه نه، مهانگائي ترس، حڪومت وڃي، سستائي اچي، اٽو سستو ٿئي، چانور سستا ٿين، پوء تنهنجي شادي جو سوچينداسين، في الحال شادي جو نه سوچ، شادي ڪرائي مڙس کي، شادي ڪرائي. ائين نه ڪر نه، شادي ڪرائي منهنجي، هن مهانگائي الائي ڪڏهن ختم ٿيندي؟ ختم ٿي ويندي، چپ ڪر، شادي ڪرائي، هڻي هن مون پادر ڪري. بابا بابا منهنجي شادي ڪرائي، نه ته مان گهر ڇڏي ويندو ڀئي. اڙي چوين ڇا ٿو، زور ڏي چڱي طرح، گهر ٿو ڇڏي وڃي، گهر ڇڏي ويندي، ڪاڏي ويندي ڙي؟ پادر هڻندي ماڻهو، ٻاهر مهانگائي آ، ماني جو ويلو ڪير ڏيندي ڙي؟ ڇو ايترو ڪمايان ٿو، ايڏو ڪم ٿو ڪيان، پوء به تون چئين ٿو شادي نه، ايتري ڪمائيندڙ کي به شادي ڪونه ٿو ڪرائين، مون کي شادي ڪرائي، هن مهانگائي سان منهنجو ڪجهه نه وڃي. مان ٿو چوين اهڙا ته پادر هڻندوسين ڇورا، اهڙا ته پادر هڻندوسين، شادي ٿو ڪري، شادي شادي ڪرڻ آ سولي، شادي ٿو ڪري. مان گهر ڇڏي ويندومئي، ڪمائيندومئي به ڪونه، منهنجي شادي ڪرائي. هي ڇورو ڪري ڇا ٿو؟ ڪمائيندو به ڪونه. چڱو چڱو، ترس ترس ٿورو ٻه ٽي ڏينهن، مهانگائي گهٽ ٿئي، پوء تنهنجي شادي ڪرائيندس، ٿورو صبر ڪر. مان ته صبر صبر ڪري ڪري ٿڪجي پيو آهيان، هاڻي ته سيارو به آيو آهي، هاڻي منهنجي شادي ڪرائي. اڙي سيارو آيو آهي ته پوء ڇا ٿي پيو؟ شادي ڪرڻ جو ڪو سيارو ضروري آهي ڇا شادي ڪرڻ لاء؟ خير شادي ڪرائيندس تنهنجي هاڻي چپ ڪر. حڪومت وڃڻ واري آ، حڪومت وڃي، ٻي حڪومت اچي ويندي، سستائي به ٿي ويندي، پوء تنهنجي مان شادي ڪرائيندس. صبر ڪر. مان هاڻي صبر ڪونه ڪندم، منهنجي شادي ڪرائي. چپ ڪر. هڻي وڙهي دفعا. چپ ڪري ويهه هاڻي. هاڻي نڪال مونکي مٿي ۾ سور آ. هرو هرو ويهي مٿو ٿو هڻي. هاڻي ڳالهائي موچڙن جو ڦاڪو ٿي ويندي. چپ ڪري. هن حڪمرانن به اسان کي ذليل ڪري ڇڏيو آهي. اها مهانگائي الائي ڪڏهن ختم ٿيندي. هن مهانگائي جي ڪري اسان جهڙا ڇڙا ائين الائي ڪيترا ئي مرندا.